3 are looking wonderful this evening. I assume everyone's here for the concert, correct? Yes. Yeah. Oh yeah, I'm very excited. I can't wait, actually. Really? What's going to be your favorite part of this evening? Mostly just the singing and listening to some of the old songs that we loved all growing up to, and actually see them live performing. It just gets the chills going. So it's pretty exciting. It's exciting. I'm very proud of SNS Society. We're here to contribute any way we can. And this event, I think, something new that we're trying, and I think would be very successful for everybody to see something different. It's really nice to actually see that they're putting on something a little more classy in terms of an Assyrian concert, you know? Because nowadays, you know, you try to go around and listen to Assyrian music, you got to go to a wedding or something. So it's actually nice, you know, that they're holding a really nice, you know, really nice setup and a really nice auditorium. People can sit down and really enjoy a concert. And who are you looking forward to seeing tonight? Anyone specific? Walter Oz is always nice to watch. Well, definitely. Usher and Walter. Very good singer. We love to see them. Walter Oz. For our legendary singer, Usher Bisergis, actually, this is the first time we're going to see him playing with an orchestra. We usually see him with a 3-4-piece band. This is a much bigger band, so we're really excited. Both of the singers, actually. I'm looking forward to seeing. I'm actually really looking forward to the whole program because it's so different from what we've seen before. It's just going to be really exciting and interesting. Now, did you come tonight because you heard that it was benefiting Assyrian children in the homeland, or just want to hear the great music, or a little bit of both? It's a little bit of both, definitely supporting our Assyrian youth. Actually, both, because I know the youth tickets that we purchased, all of that is going to charity as well. So I think that was one of the main reasons we came as well. A lot of both. So I enjoy the music, and the cause is perfect. Now we're here with Mr. Walter Aziz, a phenomenal Assyrian artist who has recorded great Assyrian songs. Thank you for taking the time out to meet with us. We know you're getting ready for the concert, so we'll be as quick as possible. First, can you just tell us more about the Mesopotamian Night and its purpose? Actually, I received a call from the Assyrian Aid Society of the Modesto chapter in last January, and they told me about the Mesopotamian Night, that they did it last year, and this year they wanted to enhance it and have it two parts, one part of their classical and the second part was Assyrian pop music, and they called me, and since then we've been preparing with a 22-piece band, and it's been phenomenal. It's been the first time the Assyrian people that they use these kind of huge orchestra to play with the pop singers, and it's been, so far it's been very good. We're looking forward to it. And what is your message for young Assyrians, or just Assyrians in general? My message for the Assyrian is the most important thing is unity. Is no matter from what religious part or chapters or anywhere they are, we are all same people, same blood. We came. We are the indigenous people of this planet, actually. So all I care and I want from them is unity. That's the main thing, and I'll preach for them. نعمتي مغبتا بشقانا هبرست بايندار إشلام الكل أخون مجت أن تلايشن زودانا بزمارن أختي آمن دي قاتن إيوة خامن دي رابع أن قاية قد أمت ديان ورخوا بشارخوا شقلخوا نون أن أمانوت ديان مسقخوا على الخادر غالايا قداها كونسرت مسوبوتاميان نايت أنا وأخوني بأم تاشو بالسرقس جورب لن قد أدخل خمدي رابا شابيرا وقد أيلا أويا إخارة كانسر بخيلت على جودا أمتن يعني آمن دي مسقخ للخادر رجاء الله مدر زماري خينا بتأويلا وبراطنا زماري خاتي رابا جوم تديان وزم قالي رابا باسيما بخيلت على آني بهيري لان بهير رخلون أخنا قد مسقخ لميوزيك ديان قا درغة الله يا وطلبة من نوخن خيادة بس ما لوخن أخشي خيادة بس مرابا Ladies and gentlemen, Walter Aziz.
دي دوريت القيلخ لكل انظيمة ومنيانة لوقع طيرة كل الشهر شق مجوج تدليشانا فرسات دوريت القيلخ لكل انظيمة ومنيانة لوقع طيرة كل الشهر شق مجوج تدليشانا أقرن قادش من مسلمة لا قرمت وفرآنا إخيرو تنشو لبالا بيقلو توقل صانا أقرن قادش من مسلمة لا قرمت وفرآنا إخيرو تنشو لبالا بيقلو توقل صانا إن أنت شن اديو بلبن بكشارا خلطت قمتن لوح باليابهم خلطت قمتن ليمون جل انتخرا خلطت قمتن لا منشي يخلون خلطت قمتن أنت طلبت بنا خيم مالو قول
من على عراق افطر داخل مدرياتا عشوريتا عشورا نخمر ماخل زبطنا ناخلنا حكوتا من على عراق افطر داخل مدرياتا عشوريتا عشورا نخمر ماخل. Thank you. Thank you, Basina Rabak. I am Martin and Zaman Rabak here at your room. Akhnati Khatwati, Bne Umti Mughibta, Dudutiyatun Lakha Ghdira. Bain Chekna Hapersat, طين المنتا من كت خابر صوفة من نوخون اتلي طيامتا انا خبسان جاني من كت خابر صوفة تيلا اوديو تيلا لخا وسابورد ويدا والداها كانسل كت خا من نوخون جرتش طوهر بجانو قد اوديو الى بشقالة خسامة جداها تشئيتا اوديو الى خايمة تشئيتنايا جو امتديا جو امنايت امتديا اوديو الى خايمة تشئيتنايا. You guys are responsible for this. اللي هي ولاوة يوم خارا يا بتشق لخلا آها وبتلب لخلا دكان أخينا أخونا توخن خزيلا قد خزي خامن دي شابيرا أخ نوخن زيلوخن آها أد آشي تتري ألبي وتمانيا إيو خاشيتا رابا رابا قدي مارت أقبل ورابا قد جداه شيتا ومن دي قام يا اي كانسر توالي من ديان تريط لي بنوم من مريا آلها بود خيوت زمرة هالبد خامن دي إلى أخا أدخى كانسر أيوة أدخى ميوزيشن أيوة بارايتي إنا ومن دي بوش أنا نقايا إيوة زمرن وجو أطري بتنهرن كله أخو نزيل أخو كخاب نيسان دين وجو ما زلت لمن شن خي شغل بتيرا او يوم لمن شن و اي يوم لمن شن و مار رابا اقبلين و بشكار ماريا قدن بايتون باسم رابا فتتتت ما خانو خرايب خينا
تعاون بتخار يماني كما يوخل يسوداني تيلو الناش خطاني قم ترشيلا ميدالي تيلو الناش خطاني قم ترشيلا ميدالي قامو هاتن لشميلا جلدو تاقاتي منشيلا قاموات النلش ميلا جلدو تاقاتي منشيلا خايف لمنشن خبا اليوم تمتن خايل قامو قلي بيلا Thank you. Thank you. Grazie mille. Ayes Martakhita bidon al CD, el CD qameta gum tatoreta vidali iwa CD raqdat khuyada ina shimzmarta adib khazitun kullu khani atitun lazmiron ju mishtiyat khuylana lesho qibaltan lazamrna khchi khamni sudana wadan khchi alatra toya lsura qat awahi iwa bshinat alaym bizmaro kullu minni ana sura ina amdi ujubli anyway adkhila goes like this
ميرالي جو سي ديت أكيتو شي تتري ألبي وخمسة بخشام خمسة أي زمرتا أختاني خمسالة تاني إلى السر جو لبة شعر أي زمرتا كشتي وانوا عندنا أم تدين وارا وجو خجة أهوالات من ديانة تفاجو أم تدين أنا كشتي والي بيّن مضن قن أخراي قد أخنا نخا أمتخ إني وخ سرياناي إني وخ كلداي إني وخ آطوراي إني وخ خانتا آمن دي أنا يطن أنا آمن دي أكيلت إي كت يورن جبود بيتا ويرن في خروات ميكو يورخ هر إن خسيت إن خليات إن everything خا أمتخ أي أسمر تيرابا ناشي شقيلان وشخل بالو خجا شدخ شخل بالو قمانا جانو يوالا إنا أنا مانا إيوا قد قنخرايا ماريوين أنا يطن ماني إيوين لا أمرت لي ماني إيوين أدخل
دوق بناتا المخرب على مشمي روانا لا من رحماني ايوه لا من رحماني ايوه لا من رحماني ايوه اطيب رحماني ايوه علي ميتا ومتنس قدلون دوراشا ما رابوش ما قاموي علي ميتا ومتسقد لهم دراشا ما رابط شما قامويتم باشا لعم الرخماني ايوت لعم الرخماني ايوت لعم الرخماني ايوت عطني الطقماني ايوت شخلب دمي عشر بابي ليش شمي رم يمي إنين كالدايا ينين سريايا إنا دمي إلي عشرايا أنا يطن ماني إيمن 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 أنا يطن ماني Thank you, Masim Rawa. Mabsumatan so far. عايز مرتز ميرون رشيدة ألبوت صموت ماني يخالوخة إيوة خاملة سرطة أطراية بخشان كله خشميتون دكلة البيانو ladies and gentlemen Arbin patak min patak
لخت خوبن بی تایل لبرا قدی لخ شمشو تازه و بزرا بس جان جوری خلیتی هر بولن براقتی قربن پاتاق من پاتی سپاتاق من سپاتی بس جان جوری خلیتی هر بولن براقتی قربن پاتاق من پاتی سپاتاق من سپاتی أخواتي خطواتي أيض فرصة بشكلنا بين ما ظنن أن جوان قد لخى بين ما ظنن أخوان قد أن جوان قد من كتخة إنسرمت ماخيلة إلى خامد مخيان خيلان الأطورايد إتلن okay. شارن من دوخة اللي بشتايمية بزايتهم خطب رابا جورا قرونيك البركاشن البيز جيتار هاو ار بيج هاند فور جان ان جيتار هو يالا هو هيز فروم كندا ان ادي جو ال اي is one of the top Assyrian guitarists in the world. How about a big hand? Ninos! Al piano, كل أخن يطيتون هو. بابو ده يطيتون له. جانو ده يطيتون له. From Chicago. Originally from Iran, Tehran. نقرا تكلات إسابي. Now, ladies and gentlemen, Awa yal, Awa buzaytu. Awa yechazitun lakha khaji min tere iranaya lakha ayu berqada, atcha mdani ya. Odiyo lit atcha. Odiyo minni min ashurit, leh jojit. Anyway, Awa ana min shitmani khamshi hals utsikha shukli zmara. It wa تريبر سوفا شوقلون ديرن بخيلة والتر جاردارد أودت ألبوم جاردارد أود ألبوم مري أوكي مود زمرياته مخ متين زمرياته فرست أسيرين سي دي بدالة يا طيرت خبة رقدة خويادة
أو جوانقا ويدالقاتم يقرأ ديفيد بتسامو. Thank you, David. You got me back in the singing. On drums, Ali Lebghzaitun Kulle, he's responsible. If it wasn't for this guy, nothing would have happened. It's a lot of work. أو من سرويتو ما أخي مني درامس هذي بالكوسو نترى دالم خالي مني درامس لا I love this guy هلا دي كس لي خلينا خبرونا سورة بيير نوغلي اوكي أبهر صوفا أخت متخري قططي ديفيد إلى فيديو أن ألبومي اتخاذ تري ألبومي قام إقامته إيوات خاملة سرطة أطراي خاين كالو ختنا الزبرنا قاتوغن يخلولان بقلي بدا أبهر صوفا شي تتشوي أطسا شميالي مخيت وشميالي مري آن لنو داي أطراي لي خيش لنقرت مرن أو أطراي لي ما خيو من إيراناي من ترى ألبومي قاتي إن بش خلانا ألبوم أول جوان قيلة responsible قد كارير دي مسؤولة I mean it from the bottom of my heart خا إلى one and only Robert Nogli Last but not least إذا قدالي ألبوم خشلي كزدوا ميقرأ موسيقو رمشمها مشمها بأطرائي قم هيري رابا بأرينجمن دين أزمرياتي كالو ختنا خايم وقم هيري رابا إلى خم مايسترو أنا إتلي إيقارة قد أدو كان ستيج من دها ميقرا أسر حد خفري شبرنت داها concert the beauty of this concert is with two sections without those two it is very very hard رابا زحمتي وقت ودخوانا first the horn section ladies and gentlemen give him a big hand And the beautiful, the string section, ladies and gentlemen. Thank you. Bailan, 15 zamar zamila. شقلن قطاري مخينا خز مرتقة تبزمرينا بود برشت اخمار تبتنينا قد كل نشب مضينا خش لخ يا ظالم شبقنا لخش ود همزم مننا دب رشت اخمار تبزمنا دور بنقل بي دور بنا من مخنيه بن منا Inna la dilimu
دردی دردی هبینا بارچ میلی بیاید خقینا لاغ دلی مودی و دینا قمانی دردی هبینا شقلین قیتاری زمرینا یوز مردی شمه شبینا دلی بی قطع فاضینا جارو بین خوبه خلشینا پرپلین ماریا تالینا هنائی نقسم یه خزینا اپن لبی لباینا بستنی آراب مدینا قلیقی تاری زمرینا قمانی دردی حقینا بارش میلی بیاید خقینا لا دلی مودی و دینا قمانی دردی حقینا شقلی قیتاری زمرینا یوز مردی شمخ شدینا دلی بی قطع فاقینا یارو بین خوبک منشینا هر پلن ماریا تالوینا هنائی نقسم یه خزینا افتین لپیل باینا بستنی آراب مدینا شقلی قیتاری زمرینا Thank you! Got a big hand! Thank you! يعني فيديو يعني لا يعني مش شابت او بخشاول تن بلكي جوره بشنش تشخي يعني I still got it والله بياشش ما بزمر لا حتنا خمدي سورة بداية مدي وما خبختها في شيكاغو بزمار اخوانا واشو كورتا بشنه با تيلا مرا والتر شلام عالو مرا مراز نيرا جو خلويلي جو شيكاغو I swear انت مني مخايوة آلان جورج دول لخت يوم مخان بيس مري اكيد اوه دا مخايوة مني لا True story, guys. I'm
تتغنم منو كي تشلي عتبلي دبنو لن وصوايا مغزيت تشبرو عين طليطة بلا هج خبرو طليطة بقادر وانت دالو تورا قلب الناش الشلتو دم قم قارش لي كسلو أي زمرتها؟ هذه شوف شيلي هذيك. أي زمرتها جها قامت بزمرنا. لازم يرون شيء تتماني ترى جودة ألبوم أغا بطرس أوريجينال إن جها قامت بزمرنا ستيج. سبب بيوا لزمارو ومخيتو بيأتخ. I never had a chance. This is my chance. ثلاثة شنو جمشتياتك فلولانة هج دشتا كل الدنيا يازن والتر زمورا يزمرتك تمرن اوكي مرقلنا يعني هل فرقة مشتوتة anyway let's go تبی تدر خواره لنگر دیوی مرز سیره کلی تا تامار خدم و غطا ملا خونتا رم تا پونتا خطلم تا بیداد بختا گشو قوال دنیا بختا لیتا تاما قدم و غبتا کمالا خونتا رمتا خونتا خطلمتا دیدو دلتا گشوق و دنیا دبتا یارب لبا متخمونه یو خیالا موسلمونه طابوية با أطرد ليقا ينمو خبو إلو شويقا
ارتبا اتلخت ليبا ينجب ارتبا طول مرا بيخديا اتلقديا موغبتا دي قربا قم خزنا شلامت خبا قم دارنا مضيالي يعني قاتو خبر كاكس دي قربنا عينو كومي هم زماني مبروك بشوبرا قرشاني خجوانفا خاسيما على خبطوا قرقد شيداني عينو جومي هم زماني مبروك الشوبرا قرشاني خجوانفا خاسيما على خبطوا قرقد شيداني يا رب لبو وتخمونه وخياله وصلونه طبو يبا عطرت ليقا الموغبو إلا شيطا ارتبا اتلخت ليبا ينجب ارتبا طوال مرا بيخديا اتلقديا موغبتا Thank you. Robert, after 25 years, huh? Ez martakhita ilakha min zmariyat tvidai shit mitra al fot somot mani tre. Katav da hazmarta إلى ميقرا جيوارجي سيوسي بخشان ودي لخا أمالا وهوازو في شيء لنبيدا بي ميقرا أنترانيك أساتوريان خامندن ميوزيشن بشايد أطرد إيران دي لدي جو لوس أنجلس لا وين أول We'll be right back.
دتان زارا خزيا للوشتا كمارا كليتا اللي بسبارا لطي وام خاماتي الوشتا جل دمات واتي بلبوس وعيوب ناتي بشبرت باري دياماتي شوق النخن بخزمرتا رابطش إتانيتا أي زمرتا خبران دا زمرتا شتي من الشيت ألبو طمو أطي أطيخة إنا أجيبوتا قوامياتي إنا هدية أي زمرتا قم شوصر شنكتوتا لنا أديو إلى تانت أديو كتي وانا كتاب ده هزمرت ماخورا ريشام يقرأ جيورجيس يوسف عبد باسيم I love you too Thank you.
هر شي لني تاتي لازم شمت متواتي كلني وكن خبابا دايم ما اخن واتي لا لا لي بر شي لني تاتي لازم شمت متواتي كلني وكن خبابا ودايم ما اخن واتي
خاطرم اخورانم مبرانا لمس جايش لبوخا احمد ما خيزر بانا لازم تالخ لدقلا ايمن مقدم بوخانا اتخبني لم ديتيني جاوجني لنظريني اساس خيلان ابنيلان الكي بدخو يا ديني بدرزرق لا شمشيني الشاتي راطريني يبن مهر بزمارة بدلا نرغد الشيخاني حتخبني لم ديتيني جاو جميل زريني أساس خلان أغنيلان أركي بدخو يا ديني بدر زرق لا شمشيني الشاتي راطريني يبن مهر بزمارة بدلا نرغد الشيخاني Now everyone knows Asher Betzargas, a remarkably talented man who has spent his life with his Assyrian music and helping Assyrians in every way possible. Thank you so much for giving us a few minutes. We know that you're getting ready for the concert. It will be as quick as possible. So question one, can you tell us more about the Mesopotamian Night and its mission? First of all, thank you, Christine, for the opportunity. This idea started about more than a year ago, and the preparation for the concert was done in a period of 9 months. And we are looking forward tonight to have a great show with my colleagues, Walter Aziz, and all the musicians from Modesto area, from LA, from Chicago. And we are looking forward to have our second one and third and fourth and on in different cities in the States and Canada and Europe and Australia. We're looking forward to it too. And question two, what is your message for young Assyrians or just Assyrians in general? Assyrians in general, I would love to say that we have to arm ourselves with the power of love and unity for the sake of our Keldu Assyrian, Syria Christian people in Iraq. Right now, we've been suffering a lot. Hopefully things will go right in the very near future. And as far as our young generation, it's time for them to step up forward and take lots of responsibilities for our nation and in our organizations. Now, I know everyone at home would love to hear you say something in the Assyrian language. So would you share your thoughts in Assyrian? I'm so proud of that. مخبي بني أمتي خبيبي بني أمتي كالدو عطوريت السريانية تأتلي إيقارة بكل أخون أديم خزيتون خاخر زرابة بريشة وديلا نايا خقرة ورمرامة أمتان وعبي باسيمة صيتة أدرانا أسريني إيه سوسايتي بدني تشالشياتو وكل موسيقور ابني أمتان وموسيقور النخراية قد آخر زب تمام خلقاتو خون أديم يوما وبخلت ألاب خزيتون لجدها الدي في دي اللي بيتايا بقرب دانا. Thank you so much, Asher, for spending a few moments with us tonight. Best of luck. We're all looking forward to it. God bless. Thanks so much. Thank you. And now, the legendary Assyrian singer, the poet of Assyrian music, Asher Betzargas. خیت شپرا توریتا دورا خاتا شوق برمیدان
بطخيالان دابانيتا دورا خاتا شوك برميلان بطخيالان دابانيتا بالاختي بي ماريت نياك قابلون شيري صداني من خوفي هجلي شرشيات لبي من لبك طالاني من خوفي هجلي شرشيات لبي من لبك طالاني والبيليتا مراليتا والبيليتا اي خليتيتا والبيليتا مراليتا والبيليتا هي خليتيتا بيوصل تروان بالظلمات بدايت بايزت باشمتا خديش منكي بمهديات للا الشكر غاطلتا لجلو جهاد زودم صارا يوم شمشا واد بطولي قلب بيكي تقرد خارا يوم شمشا واد بطولي قلب بيكي تقرد خارا اضم تتمن اخرخ كونين بارت لاقاتي بوارا لقطلي بي أخبر كولين مغبلن وياك يا بارا لقطلي بي أخبر كولين مغبلن وياك يا بارا بلبيليتا مراليتا بلبيليتا هي خليتيتا بلبيليتا مراليتا بلبيليتا خليتيتا فيوصل ترمن بالظلمات بطايت بايزة باشمتا فديش مني كيبي مغديات دل الشكر وطمتا خصاتت دني خيان بدقرالون ربع الشني شو خزيانا نخوتش ميان Hey, again, okay. وبالطيبو ترابطة من كلهم نيم تي خبيبة نيوم تن كالدو أطوريت السريانيتا الآبد اتلي طيانت اتمنتا من كلهم اتقود يوم يوم آخر زا اتمقروخ قاتوخن بيها يرت طراوة من جوانقل وخماتي اتصيت اتقدرانا وموسيقور دقمتن وارخن خبيبة قدقنا السترينج سكشن والشالو سكشن هالبت مش طهور قديم يوما قد ابن الدها بيلا وامي ايله وامن ايله كابتن الدي ان الدها يعني يقرا الرابي اثر هدو الخفري لديو لديو فتشاه ورتن شاتم لتويا Mother Teresa خاجي مرة يخا من همزمياتو مرة help until it hurts help until it hurts أخنا نقديم يوما
بدها يره قصيدة قدرانا كمت اويا اسكا قديا كمت ويا زهمن ابو خطرة ورمرامة بني قلتا انت نسيقة واجز واطرا دربانا بالطهرة بس هي مرارة قام يا بدي يا برشلي قابد خاطر روما يروتا كرشلي قابد خاطر روما يروتا كرشلي إيمان خزياني تلتا برانانو من مريض لبلي مخيب برشلي مريض أطلب لي مخيب برش لي أنا هي بهي ربي وفريتا لخشب لي ما خبي ويا شرشيتا أين ما بخب بالبو مخدوية أين ما بلي بي تخلى الشقيتة أنا نوابلي بي تخلى الشقيتة أي نواب خوبة لبو مخدوية أنا نوابلي بي تخلى الشقيتة أنا نوابلي بي تخلى الشقيتة اسمو قدر رخ ورا دايناتي خبكي خبيتش مياز اهلون درباتي خبكي خبيتش مياليني درباتي تاكلت خضر وايومي خلما رشن وقالو متنو يفاتي ريشم وقالو متنو يقاتي لا خلما لبا قطو لغزيلي لا قالو خمليا خجماتني لي قبيو خلماني الله لمطيلي يودان اتفسرو تخلي شرشيلي ودان اتفسرو تخلي شرشيلي وبقو خلماني الله لمطيلي ودان اتفسرو تخلي شرشيلي ودان اتفسرو تخلي شرشيلي داخي يا زونا اي مني فشلا داخي ولدي تابي خبو فشلا داخي ولدي تابي خبو فشلا يو خشكت للا شويقنا بنوشي اول قدم تمشنتو كمرش أبو قدمت شنتك مرش الله إتلك لي خفان تنيا بها قياتي وبخنق لند خارو أم قد ياماتي
قلبي فرزي لاب قلبي بتطاطر إيمان خزيالي بجلت كشلاتي إيمان خزيالي جلت كلاتي قلبي فرزي لاب قلبي بتطاطر إيمان خزيالي بجلت كلاتي من خزيالي جلت كلاتي خامن موسيقورا بشجورا ديلي ملخم مرابا من زمرياتي من غزمرت تروش جوانقا هدي زميرو ومدري زمرت قامتا جيها قامتا نطيلي الأمريكي شيك ألبو تشمو شوي قد زمير علي إيوا زمرت ناخا رابي فريدون أطورايا زمرتت تاني لي لاي لاي دردك يورينا دربة تخوريه بيانك خجا سندانك شنيه ماني پشتنا اقرانا نختيخي خيال آتي نصبر النيخي ماني پشتنا اقرانا نختيخي خيال آتي نصبر النيخي يا مجغشتنا شدني وخزر بنش ميا ويبني اي كم خرز بعد لوك يخصورونتا خمولي يمي لا طري درانا ندموتا اي كم خرز بعد لوك يخصورونتا خمولي يمي لا طري درانا ندموتا مشمر ليامك الخما بطرايد لوت كاخ مسكن تايما قاموش غشتمت قامو اوارا نيكا من ماني بتسبرت الجرا قاموش غشتمت قامو اوارا نيكا ومن ماني سفرت الكرا يطن النيشك هي بيغنانا بيض من يالاخت مطي البرخانا نوخش لتايم ما هريت لك بنياني إن ديت لك بنوني اتلخا أنا نوخش لتايم ما هريت لك بنياني من اللي اتلغ بنوني اتلخى أنا كو صخطة شيني من هربة شمية أغريز قرونة نزل من مية ضرب لي خباخك موقع لخم ليا
عشتي لي خلوة ما وصاد رخ بليا ضربت لي خباق خبوق لخليا تاني لي ليلة زمري زمرياتي زمرتي تغدي تبكي النار خاتي هاقي لي بنينوس شمي رمسر مرسي مرحبا مرسي مرحبا خيا جانوخن كلوخن بخشان اني مية دي زمرت رويعيتا أنا لا مضايقة مكخيك لأخر إن الكل الدهرة وبغداية مرزاية خون الخدير زمرتا رويعيتا شمو إلى اللنبخ شعبا إيا زمرتا إيجاها كم قامتا بيشتوا زمرتا يؤطرن خبيبا إيوا بيات زمارة ناخا بيبا أدوار يوسف وديم يوما أنا بزمرن نقاطوخون خدش خدتن ياوو بس ما لهم فقد من مشمين الله خليا قرر
دشنا ليلة باتي. دشنا بوش خشخت لها قداهم يقرأ. مايسترو أسر هدون خفري. In recognition of your superior performance and extraordinary contributions toward Assyrian music, from Pierre Nukli, Tiklat Isabi, David Bitsamu, Ninos Duchu, Ronik Ital, Robert Nukli, Walter Aziz, and Ashur Bitsargis. زمريات التنزميرة من خبران الدية و هوازي تخامس يقفر رابا جبارة أنا ليبن من ده الدنيا شبوتي طوة نورة الضيانة خابر نارد جزرتا و آز مرتد أدية بزبرنا قاتوخن إيوة كل من هوازت أخوني ورخمي الشريرة ديبت بتسامو. Thank you. ليلة لازم نشم الدزمرتة النقاطوخن جوشو رايو بدي يطيتون امن له. بقدم بسمة له.
صرامي كاتيلو قلدها أطرى داخي وتنطيلو بخزتك من مفنية صليت خبق النغب صدري هرأتيا فارق لي أنا خشد برشتا كيل أخليتي دمختا يا رشتا ممطي لي الخوب تشمشو خد قلبك يخفش أبير درمشو تريز مريات أديب زبرون نقا توخون والخمالة هوازي طوة طوة عبيبة لخا أمان أديم هنا قابت إقبالوتا ليلة لخا هنا تخارو هنا بيشاني وهل أبد بحاوكو لبن فريشيت أنا لدن هوازي تيلي شابيري تيلي مقروي قديي وقا كل ابني أمتن على ما نخلي دوانا نولي سورين ladies and gentlemen.
زيات دقيقة مشوقت لي خرطت خريطة قمر رفت لي خرا يومك ما سدانا خدو تتفق لن أتن أنا هي أتن أنا فربول اندار أترى شوف من الخيل وانبيا وركش تخليلي أجيش أنا ناشي بخشوي انشدانا انشدانا خوب اخنانا عدي كت آسش قولي بنا مختار فرخ غصور تاقنا الفتن وخبرت صارا انا بزمرنا بكتارا لهو يا إيم عشيم شزارقا أزبرت الخبي قدي أغفرقا أزد شفتي ماشي خينا موتي خزن خشلیا قدان تا مرشلی
مكيبة وصدرك شمية قليلة ضناتو بطوري رابا صداني كويت خروفة قدمتا قلبيك عجزاني شوفي دوني بنوشي بتباخن ببريوتا بتخين يو خلماني تخرن من يمانا صروتا بتلقلن يو مشيتي يو دوني بازادوتا وبشفران شفياتي الطيبة متن بزدوتا شما چران دلا مهاني سوزگران حسنا يوتا بس خمو بشواقي وات آوارب دنيت قريبوتا دور كسلي مغبتا شمومي اوپالا خاليا تزري لنا فساد يوم قد الصدري بليا لا بشلي بريا بدني لا بيمي موي لا باوتي إلا ديراتو ديوم الكسلي تكنات قدمي هاميني موتي إني لا بري لخيل لها دنيا خجاي خيطا فمنون كل مشاتي أجهر خيطا لشخيطا خزنا لا يتطي خخينا هابي مغبا بدمتين تألف دقاهي ألف دقاهي بدرن طوال خبا دور كسلي مغبتا شممي أقال أخليا تزري لنفسا يوم خاد الصدري بليا لا بشلي بريا بدوني لا ديلي بوي لا باوتي إلا ديراتو ديوم الكسلي تكنا فدمي هاميني موتي إني لا بري لخيل لها دنيا خاقه خيطا فاولون كل مشاتي مجخنا كليتا لشاكيتا خزنا لا يططلي خخينا هابي مغبا بدماتن بألف دقاهي وألف دقاهي بدرن طوال خبا دور كسني مغبتا شمني وقال خليا تزري لنفسا يوم خد الصدري بالنيا هلبت إن هالقدم تعبخ من نوخن والتر أنا ودست موسيقوري لأخلوكم صويتون مننا لأخنا مصوخ من نوخن هنا قابلت أقبالوطا دعنا مقيست لا ولا منشيتن كلوخن تأخرزا بتشاقل إيتوتا
كل مدينات امريكا وكندا وخيلت لها يوروب استراليا وكل مكان. نيش الدين عجرت الدين بتهايا حيرت الدنيا قمت نخبيبي جو أطران دربانة نهر خاجة خيطة جب رامة كأسيريان ايد سوسايتي قدات وكان طاوة بينا رادي أزمر تبزبر النقاتوكون شو مويلي قبت الأنضي هنا كل أخون إذا نطلبيتون من يتنيتون روم تدخش الكيلي باين أختي رابا كريوتا ما ظنوخن نيش دي زمرتا مويوة وإلى خزمرتا فيبرت التير نبري As a matter of fact بيير مرقاتي ناس مرتا لازم في الإيز في الستيج شمو إلى جبتت أنوي خيالا خورتو خشتلا خيزو ناي كخي أبدي ناي جخاماتا إكت إلى تاما الخروطة شنو وار لما نشوي لبازو بلاطل من خبرات خيتا برشخنا هامن إيدوش عين إلى منيختا إتنخا جبتت أنوي يدوم خيالي بقطاب الأنوي مران جيلي وعين خمرا بشتايلي قالت اي خورت وقاميتا مخبتو بتايلا ماريا ظالم داخل الصيلو دمي شادت لي قام عيني من خبرات خيتا شكلي قد شمشا ازغني تا خشلون كل بيانو خشلي بنوشي مخليتا بتو سوبنا بوردي شنتا يارخ ضطليتا لبي مليان بردي زمر زمر تو خارتا Şinne varon mare hati Lakti londe me maynati La khadu ta pishta lupati Durrun khashan iz mariyati Kayma meri basim sparta Sneve ve bi khubam kalta Nişik sandin khashat libbi لغنيش تمنش المخبي هم من نلدرم تا من خبي خطك ليلا قولوا البيت تخليطا خاقبتا تقام يغزيلا خطلاني توش المنتا من نمو خمر شتيلا زمارا بخيا مايرا جنتر تبطر كوش ميلا قالت خليطا تيل اللاتي خليها تنظلم لفقاتي داخل صيدوك شات الدمي من خاخي تاقم عيناتي يا مغبي خاين ويلوخ دمي صبي ابنا ترشتيلوخ ايمن خمرت سبت ابميلوخ فهريتينا كتبزريلوخ
تنساش ميلي درد تخبخ طم قتليلي قد لغينا خاين الله دبنا غبتا شغدانيلي أقرب جبتا غبت مجحني من شرياني بمشتيني خمر السوطة بمرهيني كل داني بتفرني I ate a concert in Chicago. I ate in Chicago. Las Mariadi Bzabrin Nohum Barudale, Aikameta Midreile, Min Nakme in Tanahawazi, Trechmi Sharira, Tati, Shemoile, Towa, who ate the Plaila surprise. Can I get a knock on this?
تمون رقدق شيخاني رت نجبن تطناني وبخامات شطراني قد سرقتي طراني مرمخات بخد التن عطر كلدي يوم تن إيشانها باللبادين خي عطران بتنهرين درقود للشيخاني نيدش تبن طراني خاني شامل يم خوبا مليم خويا دبلبا رو غراما يا نشرا رو غراما يا نشرا بيدها من فوخد خد قلبانو بيد بانين خاق شرابي دبانين خاق شرب ما مطن الديق الندب يالو رو غراما يا نشرار ومراما يا نشرب بيدها من فوخد خد قلبانو بيد بانين خاق شرابي دبانين خاق شرب ما مطن الديق الندب يالو شوشلون قلبانو بقاب وراني شري لاني تخبوس لقد فارق اجي شري ممطخ لايم من بدر الملكوتة زطرخ لقاتا وبقوي متزخوتا بيرق دابي خدوتا رو غراما يا نشرار ومراما يا نشرب بيدها من قوخد خد قلبانو بيد بانيل خاق شراب دبانين خاق شراب ما مطن الديق الندب يالو بيت فرخن مغدي وخمار ملي خبدي وخبوش رماك وخير يا ملكات بتنهرن يا ملكات بتنهرن خويا دنشم شغاطر بلايا ألف لي رخبي أبن قبارة فرخ الهكاري بقول فانت خورارة طممت الإيدي رختي وأصحابي طمم مني شوفوا كل مطلبي ضرخ أرقد بابي رو غراما يا نشرى رو مراما يا نشرى بيدها من فوخد خد قلبانو بيد بانين خاق شرى بيد بانين خاق شرى ما مطن الديق الندب يالو باسي مرابا خيا جانوكم باسي مرابا خيا ومتن شبك موسيقور بس مالوكم ينطق منتا من كلكم من رقم الشريرة زمارة شمها والتر أزيز خيا جانوكم أوتم باسيم رابا ديانت منتا ربطة من كلكم تهدروكم وتسند لكم
وبخيل دارها اخرزة بتمنطخلي عندي نعتي بريشة بريشة بخيلت صيتة قدرانة وخيلت دني مخبا من بني أمتن موسيقوري مشمهي خاطب قاتين بس ما لوكن كل موسيقوري قد إيوان من خا من مواتي خيني جو مودستو سترينج سكشن وهورن سكشن ومخيانة بيس جيتار جون هورن سكشن هاويتون باسيم رابط أنا لخا بتاعين الختامة فقط يقرأ بالي هم من خرزة رابا مقوي السلي بخيرت ألها جدنات خينا عويتم باسيم رابا بوشم شينا Albert Davidoff, who is with the Assyrian Relief Project of the Assyrian Aid Society has donated $5,000 for our good friend Walter Aziz to do a little tune, and it's a tune called Ana Yatan Mani Eve. Walter Aziz. $5,000. Yalla ma odakha ayam, masjid dakhla madrab zamra. Uskes 66. أخواتي خطواتي مجد آها رمشة ليتي من شيتا ليه آتي مدرى بايد أدخلها كل شيء تخاجم أدخل لك بخشامن آشر متخرقة شيكاغوز نيكس بخشاني نانا I like to do it in LA زين سوديتي لسر كلت علينا
mani iwit atin yotut mani iwit shakhlab tijimmi le shakhlab dimmi ashur babile shamiram yimmi inin keldaya yannin suriyaya inadimmi le ashuraya ana yotun mani iwin ana yotun mani iwin ana yotun mani Good night. Thank you. Basi Maraba. Walter Aziz. Ashur, do you want to come on up? Ashur Betsergis. Walter Aziz. These two will keep Assyrian music alive for sure. Walter Aziz, Ashur Betsergis, and the orchestra. Excuse me, guys. I just wanted to ask if you enjoyed the concert tonight. Oh, it was wonderful. Wonderful? Oh, yeah. I mean, these two great singers, they deserve an orchestra behind them to play like this. It was amazing, brilliant performance by the both of them. They're two well-known artists in our community, and they put on a fantastic performance. It was awesome, excellent. It's history made. It was amazing. Really? Yeah, I'm a musician. Uh-huh. I was shocked. This is history. This is the beginning. Beautiful, something unbelievable. Oh, it was wonderful. One of the best in my life, really. What was your favorite part? Anything memorable that stuck out? Watching my dad play. Pierre Nogli. Assyrians are thirsty for this type of arts, and we appreciate whoever is producing this Assyrian Aid Society and all the good works that they're doing. It's nice to see our culture back into, like, seeing people get reacquainted with it. Of course, I mean, you know the reason behind it, all the money's going for the needy kids and back home, so actually, that's the most important thing for us. Knowing there's a great cause, right? The singing was a bonus. Singers, the musicians, the whole thing. It was really nice. It was awesome. It was like one of a kind. It was amazing. It was so nice to see my dad, you know, get credit for what he does. He was a conductor, Asrahan Kofri. And hopefully it will happen again. We've been hearing a lot of that tonight, that we need more of this. We need more of this. It was such a fabulous evening. Anything stick out as memorable? Any special moments you're going to remember from the concert? They're all special moments in their own way, because they bring back great memories for all of us and some of the great singers that we have, and we appreciate them sharing their art with us. I enjoyed it very much. They're both two of my favorite singers, and I had a great time. And I was really happy for the cause, and I'm really happy to be here. And I hope that we have more events like this to spread the word about our people and who we are.